അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ സഫർ മാസമാണ്. ഇന്ന് തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത് എന്നുള്ളത്. ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ മഹത്വം അറിയാത്തവർ കുറവായിരിക്കും. 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളവിടുന്ന് പഠിപ്പിച്ചു കൊടുത്ത ഒരു സ്വലാത്തും കൂടിയാണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത് എന്നുള്ളത്. അതേപോലെ തന്നെ ഈ സ്വലാത്ത് ആയുഷ്കാലത്ത് ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞാൽ അദ്ദേഹത്തിന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പിന്നെ ഒരിക്കലും നരകത്തിലേക്ക് ഇടുകയില്ല. നരകത്തിലേക്ക് പ്രവേശിക്കുന്ന ഒരാൾക്ക് ഫാത്തിഹ സ്വലാത്ത് ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് റബ്ബ് കൊടുക്കുകയില്ലെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പറയുന്നതായിട്ട് കാണാം. അത്രയും മഹത്വമുള്ള സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയാവാൻ, നമുക്ക് വിജയങ്ങളുടെ കവാടം തുറന്നു കിട്ടാൻ, നമുക്കുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും ദൂരീകരിക്കാൻ, എല്ലാത്തിനും പരിഹാരമാണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ചൊല്ലണം. ഇൻഷാ അല്ലാഹ് അതിന് മുമ്പായി കുറച്ച് ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. أستغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ഇന്നത്തെ ദിവസം ചൊല്ലേണ്ട ഫാത്തിഹ സ്വലാത്ത് ചൊല്ലാം 51 തവണ. ചൊല്ലുമ്പോൾ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു നമുക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലി 2 ലോകത്തും ഉന്നത വിജയം കരസ്ഥമാക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാരാകട്ടെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ലംഘുന്ന വജ്ഹ് നമുക്ക് മരണത്തിനു മുമ്പ് പല തവണയായി കണ്ട് ഈ ലോകത്ത് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തു സആദ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് സആദ ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല തരുന്ന മഹത്വം 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പ്രതിഫലമായിരിക്കും സ്വലാത്തു സആദ. ഒറ്റ സ്വലാത്തിന് തന്നെ ലഭിക്കുക. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മുഹബ്ബത്തൊന്ന് ലഭിക്കണം. അവിടുത്തെ പൂമുഖമൊന്ന് കാണണം. അവിടത്തോടൊപ്പം നമുക്ക് സ്വർഗത്തിൽ ചേരാൻ കഴിയണം എന്നെല്ലാം ലക്ഷ്യം വെച്ച് ദുനിയവിയും ഉഖ്റവിയുമായ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد
وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദർ നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് കാരണം മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പൂമുഖം കാണാനുള്ള തൗഫീഖ് തരട്ടെ. സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദർ നമുക്കറിയാം. ഈ സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളായിരിക്കും അദ്ദേഹത്തിന്റെ ജനാസ ഖബറിലേക്ക് എടുത്തു വെക്കുക. ഇത്രയും മഹത്വമാണ് ഈ സ്വലാത്തിനിക്കുള്ളത്. എല്ലാവരും 10 തവണ ഏറ്റുചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലണം. ഉദ്ദേശങ്ങൾ കരുതണം. വിഷമങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, രോഗങ്ങൾ, അങ്ങനെ പല പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാര്, മക്കള്, പേരമക്കൾ, അവിടുത്തെ ജിദ്ദാദികള്, അവിടുത്തെ സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, അല്ലാഹുവേ ഉസ്താദന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, അല്ലാഹ് അഹ്ലു സുന്നത്തി വൽ ജമാഅത്തിലായി അല്ലാഹ് ജീവിച്ച് മരിച്ചുപോയ ഓരോ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് തിരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണമല്ലോ. അവർക്കുള്ള ഖബർ ജീവിതം നീ സ്വർഗ്ഗത്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. അവർക്കുള്ള പാപങ്ങളെല്ലാം നീ പുറത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവർക്ക് നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. നമുക്കും നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളെ നാമാക്കിയുള്ള മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാരുണ്ട് റബ്ബേ.
അവർക്ക് നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. മരിച്ചുപോയവർക്ക് നീ ഖബർ ജീവിതം നീ സ്വർഗത്തോപ്പാക്കണമല്ല. അല്ലാഹുവേ, അവർക്കും നമുക്കും ഭാര്യ മക്കള് കൂട്ടുകുടുംബാദികൾ ജ്യേഷ്ഠാനുജന്മാർ സഹോദരന്മാർ ദുആ കൊണ്ടേൽപ്പിച്ചവർ മജ്‌ലിസിലുള്ളവർ ഓരോരുത്തരും അവരുടെ കുടുംബക്കാർ അവരെ സ്നേഹിക്കുന്നവർ എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മാപ്പ് ചെയ്യണമല്ല. നീ അഫൂ ചെയ്യണമല്ല. നീ അഫൂ ചെയ്യണമല്ല. അല്ലാഹുവേ, ശാരീരിക മാനസിക പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. എല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് മുഅ്മിനാത്തുകളുണ്ട് അല്ലാഹ്. അവർക്കെല്ലാം നീ ആജിലായ പരിപൂർണമായ ശിഫാഹ് നൽകണമല്ലാ. താമായ ശിഫാഹ് നൽകണമല്ലാ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങൾ, കീരിമുറിക്കേണ്ട മരണങ്ങൾ, നടുറോട്ടിൽ വെച്ച് മരിക്കേണ്ട ഒരവസ്ഥ, ദുരന്ത മരണങ്ങൾ, ആത്മഹത്യ ചെയ്തുള്ള മരണങ്ങൾ, അല്ലാഹുവേ, ഇത്തരത്തിലുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. മരണത്തിന് മുമ്പ് ഒരുപാട് തവണ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കണ്ട് പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലും ഒരുപാട് തവണ എത്തി നമ്മുടെ ആഗ്രഹങ്ങളെല്ലാം പൂർത്തീകരിച്ചു തന്നു. അല്ലാഹുവേ, നിന്നിലേക്കുള്ള മടക്കയാത്ര പരിശുദ്ധ മദീനയിലൊന്നാക്കി തരണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. കടങ്ങളുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയ ഒരുപാട് യുവാക്കളുണ്ട്. അനുയോജകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.